Donc voilà, on va étudier cette fonction. Donc on a exemple 2. Donc on a f de x égale 2x plus 1 sur x moins 1, je pense. Donc t de f, c'est, voilà. Donc la première question, c'est domaine de définition. Donc x appartient à R tel que x moins 1 différent de 0. Donc d de f, si x appartient à R tel que x différent de 1. Donc de f, c'est moins l'infini 1 union 1 plus l'infini. La deuxième question, c'est la forme réduite. En général, la forme réduite, voilà. Donc la forme réduite, donc, comme deuxième question. Donc, la forme réduite. Donc c'est f de x égale tout simplement c'est a sur c moins déterminant a, b, c, d sur c sur cx plus d. Voilà, c'est ça la forme de composite. Donc le nombre Ada. Donc a, c'est 2 sur 1 moins bien sûr x moins 1. On a ici c'est déterminant sur 1. Donc c'est 2, 1, 1 moins 2. Donc c'est moins 2 moins 1, c'est moins 3. Donc f de x égale à 2 moins 3. Donc ça me donne plus 3 sur x moins 1. Donc voilà la forme réduite de cette fonction. Donc avec la delta, les déterminants de 1, 1 moins 1 égale à moins 3. Donc la troisième question, le calcul là, je pense la nature de CF. Donc la nature de CF, CF est une hyperbole de centre oméga, des coordonnées, bien sûr, x égale à alpha, donc alpha c'est 1, le bêta c'est 2. Et les asymptotes de droite d'équation x égale à 1 et y égale à 2. Voilà les deux asymptotes. Donc la quatrième question,
c'est tableau de variation. Donc, comme tableau de variation, qu'est-ce qu'on a? Donc, on a delta qu'on a déjà calculé de 1 à moins 1 égale à moins 3, donc négatif. Donc f est strictement décroissant. Sur df. Donc tableau de récoulade là, donc tableau de variation. Donc x, f de x, moins l'infini, plus l'infini. Bien sûr, on a reconnaître 1. Donc la fonction non définie 1 correspond décroissant. Donc on a l'image NSI 2, bêta, plus l'infini, moins l'infini. Et là, on va mettre plus l'infini. On a, c'est moins l'infini. Donc voilà, tableau de variation. Donc, la cinquième question. Construire CF. Qu'est-ce qu'on a? On a le tableau ديال les valeurs. كيفاش شكون بالكالكولات قلنا شنو غادي ناخذو. On a de x, f de x. Voilà f de x. Maintenant, c'est 2x. Sur x moins 1, bien sûr. On dirait star من moins 6 ل 6. On dirait le power 1. Donc moins 5. Donc il a moins 5. Ça a 1,5. Moins 4. 1,4. Moins 3. C'est 1,25. Moins 2, c'est 1. Moins 1, c'est 0,5. 0, c'est moins 1. 1, bien sûr, non défini. On a 2, c'est 5. On a 3, c'est 3,5. On a 5, donc c'est 4. On a 3. Voilà, maintenant, le tableau là, calculé.
نقدروا نحتاجوه ونخدمو به. دونك سي 2,5 l'image de 5 c'est 2,75. Voilà l'image de 6 c'est 2,6. دونك غناخدو غير لي بوان اللي باينين باش غادي نحاولو نرسمو هاد لاكورب هادي. دونك c'est bon غادي ناخدو on repart en normé. هذا مالوش
c'est pas HTML واش كيتبلوك علينا ولا الانترنت. وناخدو غوبير اورتونورمي كيفاش شنو. Donc O et J, on a le point qu'on a, voilà, moins 1, moins 2, moins 3, moins 4, 6, ainsi de suite. Donc on a les points. Donc les deux asymptotes qu'on a bien sûr c'est voilà, c'est X. C'est X égale à 1 et Y égale à 2. Voilà, oméga. Donc c'est oméga le centre. Donc voilà les points qu'on a. Donc moins 5, c'est 1,5. Donc on a moins 1, moins 2, moins 3, moins 4, moins 5. C'est 1,5. Donc moins 4, c'est donc moins 3, c'est 1,25. Moins 2, c'est 1. Et moins 1, c'est 0,5. 0, c'est moins 1. On les points, là, les infos. Bien sûr, l'image de 2, c'est 5. Voilà, l'image de 2. Voilà la valeur 5. Donc, l'image de 3. Donc, 2, 3, 4, 5, 6. Donc, l'image de 3, c'est 3,5. L'image de 4, c'est 3. L'image de 5, c'est 2,75. Voilà. Donc, on a les points. Et les parois. Donc, on a malheureusement. Voilà l'hyperbole. Voilà, on est dans l'hypothèse symptôme.
voilà courbe اللي عندنا في السقف. Donc voilà دي la première courbe اللي تكون عندنا. إلا دي ديفيكولتي فاش في الرسم هاد اللوجيسيال كيتبلونطا خاصها تعطلنا في الرسم. C'est bon. Donc, concernant l'exemple 2, on a g de x égale à moins x sur x, je pense, moins 2. Voilà, c'est x moins 2. Donc d de g, donc les chiffres de cette fonction, donc d de g, c'est x appartient à R tel que x moins 2 différent de 0. C'est-à-dire que d de g tel que x différent de 2. Donc d de g, c'est moins l'infini de union 2 plus l'infini. Donc la deuxième question. G de x égale donc, la forme réduite. Donc G de x égale à A sur C moins déterminant donc A, B, C, D sur x moins sur cx moins plus d, bien sûr en général. Donc la forme réduite, je vous donne g de x, c'est bêta plus lambda sur x moins alpha. Voilà, c'est la forme réduite. Ce qui c'est oui bêta. Donc bêta c'est a sur c. Alpha, c'est moins d sur c. Lambda, c'est moins déterminant sur c au carré. Donc, pour calculer les valeurs à dos, donc bêta c'est a sur c, ça veut dire c'est moins 1 sur 1. C'est moins 1. Alpha, c'est 2 sur 1 qui est égal à 2.
pour lambda, c'est moins déterminant. Déterminant, c'est moins à 0. 1 moins 2 sur 1 au carré. Donc, c'est égal. Moins 2, donc c'est 2. Donc, ça me donne 2 moins 0. Donc, c'est moins 2, tout simplement. Donc, la forme f de x égale à moins 1, moins 2 sur x moins 2. Donc, هنا باش ناخذ la nature ديال CF. La nature de CF, on a f de x égale à moins 1, moins 2 sur x moins 2. C'est-à-dire que f de x plus 1 égale à moins 2 sur x moins 2. Donc, on pose. Donc, bien sûr, on a y et f de x. Donc, on pose grand y égale à y plus 1 et grand x égale à x moins 2. Alors, l'équation devient sous forme de y égale moins 2 sur x. Donc, c'est une équation. Donc, y égale à moins 2 sur x. Donc c'est f à des équations d'une hyperbole. Donc, CF est une hyperbole. Donc, هذه اللي بغا يجاوب démonstration. Bien sûr, اللي كانوا طالبينها منه. داكشي علاش أنا جاوبت بحال هكا. Donc, est une hyperbole de centre oméga des coordonnées alpha bêta. Donc, c'est 2 moins 1 et des asymptotes des droites d'équation x égale à 2 et y égale à moins 1. Donc, tableau de variation. Donc, il y a la troisième question, donc tableau de variation. Donc, on a delta. Donc, delta égale à moins 1, 0, 1, moins 2. Donc, égale à 2, moins 0, c'est 2. Donc, positif. Donc, F est strictement croissant. Donc, on va aller sur le tableau de variation. Donc, x, f de x, moins l'infini, plus l'infini, 2. Maintenant, donc, la fonction elle est croissante. Donc, l'image, donc c'est bêta, c'est moins 1, moins 1. Donc, on a ici, c'est moins l'infini, on a c'est plus l'infini. Voilà le tableau de variation. Donc, concernant la construction de CF, donc on va construire CF, la courbe représentative. Donc, on a besoin de ce tableau des valeurs. Alors, on a des valeurs dans le donc toujours on a donc x
f de x. On a des valeurs اللي نقدروا نرسمها بالcalculette bien sûr. تاخذوا لنا la fonction ديك l'instruction tableau اللي كاينه في الcalculette. Donc f de x donc c'est moins x x moins 2 égale moins 6 moins 0,75 moins 3 c'est moins 0,6 moins 2 c'est moins 0,5 donc غناخدو سيرمون غير هاد لي دو هادو نقدرو نرسموهم و 0 c'est 0 ناخدو l'image de 1 c'est 1 2 bien sûr c'est erreur donc 2 مغاديش ناخدوها donc 3 c'est moins 3 ou 4 moins 2 ou 6 c'est moins 0,5 voilà تقدروا تاخدوا سيرمون هاد لي فالور هادو باش ترسموا الا ما بغيتوش ديروا لا سيمتري bien sûr la symétrie centrale. Alors, on perd orthonormé en IJ. Donc, c'est 3, 4, 5, 6. C'est 2, 3, 4, 5, 6. Voilà. Donc, on a de l'image, donc le moins 6 par exemple, donc c'est moins 1, moins 2, moins 3, moins 4, moins 5, moins 6. Donc, moins 6, c'est donc avant de faire donc on a les deux asymptotes. Donc, quelle asymptote verticale, x égale à 2. Voilà, c'est x égale à 2, maintenant y égale à moins 2. Donc c'est moins 1, voilà moins 2.
على Y على موان 1. دونك فوالا هذا هو ديال بوان أوميغا. ولي بوان فين غيكونو عندنا دونك سي موان 6 سي موان 0,75 دونك غتكون هنا بروميي بوان تكون هنا. موان 2 سي موان 0,5 دونك هادي هي البوان دوزيام بوان. troisième point 0 c'est 0 donc 1 à l'image de 1 voilà c'est 1 donc seulement هادو هما les points اللي كنا besoin شفنا عندنا داك البيربول. donc إلا دزنا l'autre côté شنو غتكون عندنا donc 3 c'est moins 3 donc moins 1 moins 2 moins 1 moins 2 moins 3 donc 3 c'est moins 3 donc إلا خدينا 4 c'est un moins 2 إلا خدينا 6 c'est moins moins 1,5. donc voilà هادو هما لي بوان اللي غادي نحتاج pour construire avec CF. Donc, هادو لي زاسامبتوط لا كوب غتبقى غادا هاو كتقرب لهم يعني سابروش لهاد لي زاسامبتوط ولكن ما غتقطعهمش متاخدوش هنا لانترسيكسيون معاهم سي بون غير كيقربوا لهم. وهنا لا ميم شوز حتى هي. فوالا هذا هو السقف. سي بون. فوالا هادشي اللي عندنا في الكوريكسيون ديالها. هاد لي دو كور هادو اللي شفتو معانا. دونك مزيان هادشي خرجتوه فهمتوه دونك تري بيان.
فوالا انا ساليته. دونك دابا غندوزو لحاجه جديده. دونك شنو اللي غادي نشوفو؟ دونك غادي ندوزو les applications. Donc position relative de courbe, interprétation graphique d'équations et d'inéquations. Donc le but de ce chapitre est de pouvoir déterminer par le calcul entre deux courbes quelle courbe se situe au-dessus de l'autre et sur quel intervalle. Il te permettra d'interpréter ensuite dans des problèmes plus concrets, des situations liées à la physique, la chimie ou bien l'économie. Donc, position relative de deux courbes et intersection. Donc, soit CF, la courbe représentative de F, et CF, sa courbe représentative, ou bien la courbe représentative de G. Donc, on peut établir les relations suivantes. Donc, MXY appartient à CF, c'est seulement si la carte Y égale à F de X. يعني باش نقولوا واحد البوان en général appartient à la courbe point MXY. Donc il suffit juste de remplacer X في la fonction وخصني نلقى l'abscisse Y هو F de X هو l'image de X. Ou la même chose donc M باش نشوفها واش كتنتمي ل CG. Donc il suffit de remplacer X dans l'expression ديال GX pour trouver هذيك Y qu'on a. Donc au point d'intersection de CF et de CG, on a M appartient à CF et CG à la fois. Donc là, donc en même temps, donc M تكون كتنتمي ل CF ou CG. Par exemple, بحال هاد لي بوين هادو اللي عندنا هنا. Donc هادو ce sont des points d'intersection. Voilà. Donc هادي نقطة مشتركة. F de X égale à G de X. Donc هادو هما les points d'intersection. Donc à retenir, donc les solutions de l'équation F de X égale à G de X sont les abscisses des points des primes d'intersection de CF et de CG. C'est-à-dire les points d'intersection de CF et CG. Donc voilà, donne-moi les points. Donc il a par exemple, le point c'est x1, le point c'est x2 par exemple. Donc la solution de cette équation, ou bien les solutions de cette équation, donc c'est x1 et x2. Donc l'équation admet deux solutions. Donc on met les points d'intersection. Les solutions de l'équation f de x supérieur ou égal à g de x sont les abscisses des points de CF situés au-dessus de CG. Donc, au-dessus de CG, c'est-à-dire, où est l'intervalle اللي شفتوا معايا من هنا. Donc, فين كاين donc CF هو اللي en rouge و CG هو اللي en vert. Donc, les intervalles, donc la solution ديال هاد l'équation f supérieur à g هما les intervalles اللي غيكون فيهم هاد لا كوب هاد اللي هو rouge فوق مناش فوق CG. يعني كاينه مناش. معنا مزيان. Donc هو هاد الانترفال هذا اللي هو نقدروا ناخذوه من موال انفيني. Donc par exemple هنا donc إلا خديتو f de x supérieur à g de x, voilà qu'est-ce qu'on a. Donc la solution qu'on a ici, donc c'est s, c'est moins l'infini jusqu'à x1, bien sûr, union. Donc le deuxième intervalle c'est x2 plus l'infini. وإلا خدينا f inférieur à g, donc لاحظوا فين غيكون cf تحت من c g ما بين x1 و x2. Voilà. Donc هنايا f de x est inférieur ou égal à g de x sont les abscisses des points de cf situés au-dessous. يعني تحت منه. Donc هنايا s غيكون c x1 x2. يعني لاحظوا معايا هنا من موال انفيني ل x1 cf كبر من ou bien f كبر من g ومن x1 ل x2 f صغر من g. Donc voilà هو في هذا الانترفال هنا عندنا f هنايا صغر من g وفي هاد لي زوطخ هادو دونك عندنا هنا f كبر من g وهنا كذلك f كبر من g. دونك هادشي اللي بغاو يشرحوا لينا في هاد لابارتي هادي. سي بون.
دونك دابا تقدروا تكتبوا لي ميساج ديالكم. سي بون. Voilà, on passe maintenant. Voilà un cas particulier. Il y a la solution DLH. Voilà. Voilà, cas particulier. وي هذاك الشيء اللي درنا دابا هو لكم بيان سور هذوك لي زيكزامبل غادي نكتبوهم تابعين في لوكو لي دو زيكزامبل اللي درنا وهذا الشيء راه تابع لوكور ديالنا بيان سور. دونك ان كا بارتيكولير ايكواسيون اف دو اكس ايكال ا ام et une équation f de x supérieure à m. يعني ملي تكون عندنا واحد لا droite horizontale donc y égale à m quelconque يعني égale à 2 ولا égale à 3. donc كناخذوا donc f de x, donc les solutions de l'équation f de x égale à m sont les abscisses des points d'intersection de CF avec la droite d'équation y égale à. Voilà. Donc هنا كيف ما شفتوا معنا donc la solution هما هاد لي بوين d'intersection. مثلا الا كانت عندي y égale à m égale à 3 donc غنمشي هنايا لاكس ديزوردوني غناخذ 3 وغندير واحد لا droite horizontale وغنشوف لي بوين d'intersection. bien sûr غندير la projection باش نلقى لي سوليسيون ديالو. فوالا دونك هادو هما لي سوليسيون ديال ليكواسيون ديالي. فوالا f de x égale à m ادمي هنا في هاد لوكا هادي ادمي دو سوليسيون. سيبوزون كون كان m هنا دونك عندنا اون سول سوليسيون. سيبوزون كون كان m هنا y égale à m دونك شحال عندنا من بوين دانترسيكسيون on a un seul point donc هي x0 par exemple. donc on a une seule solution. Bien. Donc les solutions de l'équation f de x supérieure à m sont les abscisses des points de CF situés au-dessus, bien sûr. Donc il a f de x supérieur à m donc on a seulement les points اللي يكون فوق منه فاش. donc هو هذا الانترفال هذا لاحظوا معايا من x1 ل x2 هنا في هذا الانترفال شنو غادي نقولوا f supérieur à m وفي لي زوطخ انترفال هنا f inférieur à m وهنا f inférieur à m. donc اللي ملي يكون تحت راه صغر ملي يكون فوق منه راه كبر bien sûr. donc situé au-dessus de la droite d'équation y. donc غادي ناخذوا exercice d'application.
فوالا ناخدو هاد ليكزارسيس دابليكاسيون شنو عطاونا معنا مزيان. Voilà. Donc, soit la courbe c'est f représentative donc, de f telle que f de x égale à x cube. Voilà, la fonction là, on a hier x cube. Voilà la fonction qu'on a. Donc, c'est f de x, tout simplement. F de x égale à x cube moins 4x au carré plus 3. Et la droite d d'équation y égale à moins x moins 3. Il y a deux fonctions. Il y a une fonction polynomiale et une fonction affine. Donc, on a la première question, résoudre graphiquement l'équation f de x égale à 3. Donc, f de x égale à 3, شنو قلنا كيفاش غادي نحلوا هذه المعادله هذه. Donc غادي نشوفوا donc les points d'intersection مع هذيك la droite horizontale y égale à 3. Voilà, عندنا la courbe. C'est bon. Donc غادي نشوفوا la courbe اللي عندنا. Donc le repère ديالنا. Donc غادي نشوفوا avec قلنا la droite les deux solutions qu'on a. Donc c'est 0 et 4. Voilà. Donc il est sur y égale à 3. Donc voilà, il y a 1. هذا هو 1 وهنا 2 وهنا 3. دونك غناخدو هاد لا كورب هادي. فوالا هادي هي لا دغوات اللي غادي نمشيو ناخدو. فوالا دونك هادي سي y égale à 3. Donc la première question, résoudre graphiquement l'équation f de x égale à 3. يعني غنشوف لي بوان دانترسيكسيون ديالها ديال سي اف اللي هو هذا مع هاد لا دغوات هادي. دونك لاحظوا شحال كاينه من بوان دانترسيكسيون، كاينين جوج. دونك الا درت البروجيكسيون دونك هذا غيعطيني 0 وهنايا الا درت البروجيكسيون شحال غتعطينا 4. دونك هادو هما لي دو سوليسيون ديال هاد ليكواسيون. Donc la deuxième question, résoudre graphiquement l'équation f de x égale à 0, c'est-à-dire l'axe des abscisses هو 0. Donc غادي نشوفوا شحال كاينه من بوان دانترسيكسيون. تبع معايا مزيان شحال كاينه من بوان. شحال كاينه من بوان؟ كاينين 3. Voilà le premier point. Deuxième point 3 points. Donc كاينين 3 solutions. Donc شنو خداو هما قالوا سموهم مثلا هذه اللي هي باينه. دونك هذه 1 وهي واضحه وهذه سموها ا وهذه سموها ب. دونك تقريبا ا هي ناقص 0.80 وهنا تقريبا هي 3.80 ب. سي بون. دونك المهم تخدموا هادشي اللي هو ديال لاكو. يعني قال لك on va l'amplitude dans 5 fois 10.
دونك ا جات محصوره ما بين ناقص 1 و 0.5 و بي هي ما بين 3.5 و 4. دونك تري بيان. résoudre graphiquement f de x égale moins x moins 3 يعني لي بوين d'intersection معاياش مع هاد لا droite مع هاد لا droite اللي قلنا. دونك فوالا شحال كاينه من بوين d'intersection؟ وحده جوج ثلاثه 4 ديال النقاط ديال التقاطع. يعني شحال كاينه من نقطه؟ كاينين 4. لا بروميير سي موان 3 نو ما كايناش هادي ماشي بوين دانترسيكسيون. دونك هاديك بوين دانترسيكسيون معاياش مع لاكس دي زابسيس. دونك كاينين سولمون غير هادو. سي بون. دونك هادو هما لي بوين دانترسيكسيون كاينين جوج ثلاثه. دونك هنا البروميي بوين شنو غادا تكون عندنا؟ لو بروميي بوين دونك ها هي فوالا تكون هي واحد. و دوزيام بوين دونك هي شحال؟ هي دو لانترسيكسيون. وهنا troisième بوين تكون عندنا فوالا هي 3. دونك كاينين هما هادو لا سوليسيون ديال ليكواسيون. سي لي بوين دانترسيكسيون سي موان 1 2 3. دونك دابا قالوا لي ليكواسيون اف دو اكس صغر من 3 هادي في لا بروميير كاستيون. اف دو اكس صغر من 3 يعني لي زانترفال اللي غيكون فيهم سي اف غيكون au-dessous de la droite y égale 3 strictement يعني ما تكونش نقطة تقاطع. فوالا دونك غيكون هي من موال انفيني. دونك شنو غتكون عندنا لا سوليسيون؟ دونك غنتبع معايا هنا صغر من 3 يعني كاع هادشي اللي كاين لتحت راه صغر مناش من 3. مي هاد البوان هادي من هنا لاحظ معايا هنا هو كاين الفوق ياك. دونك كاين مناش من موال انفيني جوسكا البوان 0. دونك لا سوليسيون ديال اف دو اكس فوالا باش تبقى معنا يعني فين غيكون سي اف غيكون صغر مناش صغر من 3 تحت من 3 تحت من هاد لا دروات هادي كاينه مناش. لاحظوا معايا جايه من موال انفيني هاي من موال انفيني جايين حتى للزيرو. دونك غادي نحيد الزيرو. دونك اس سي موال انفيني بيان سور 0 اونيون من 0 حتى لين حتى البوان 4. دونك هادي هي لا سوليسيون و غيكون فيها دونك سي اف اي au-dessus de l'axe ou bien à la droite y égale 3. Donc هنا l'équation f de x supérieur à 0. donc cf اللي غيكون فيه au-dessus de l'axe des abscisses. يعني لاحظوا معايا هنا من البوان A غيكون من A لواحد ومن B jusqu'à plus l'infini. donc هنايا f de x supérieur à 0 هنا انترفال قلنا مناش من A donc من A ل 1. donc on va aller de A jusqu'à 1 union من B plus l'infini. و concernant هاد ليكواسيون f de x صغر امتى غتكون تحت مناش من هاد لا دروات هادي. دونك لاحظوا معايا ها هي كاينه تحت مناش من هاد البوان هادي من موان زان من موال انفيني حتى لموان زان وعاوتاني مناش من 2 حتى 3. دونك هنايا f de x inférieur à moins x moins 3 في l'intervalle de moins l'infini voilà moins 1 bien 1 donc là voilà moins 1 union 2 3. donc voilà هذه هي لا سوليسيون ديال l'équation ديال la troisième équation. donc هذا اكزامبل بيان سور كيفاش نديرو لا ليكتور ديالنا ديال لا كور كيفاش نحلو معادله مناش من لا كور يعني نشوفو لي بوين دانترسيكسيون كيفاش نحلو متراجعه من لا كور بيان سور هادشي مهم.
بيان سور هنا لا كورب شنو غتشرح لينا؟ هاد لا كورب هادي بغينا نحلو منها انطلاقا من لا كورب كنشوفو لا ريزوليسيون ديالها ديال لي زيكواسيون لي زينيكواسيون. يعني قلنا باش نحل معادله كنشوف لي بوين دانترسيكسيون، وباش نحل متراجحه الا كانت صغر كنشوف المجال اللي غيكون فيه سي اف تحت من هذاك المستقيم، ولا كان كبر غنشوف سي اف المجال اللي غيكون فيه فوق من هذاك المستقيم. بحال مثلا عندنا، ها انتم تبعوا معايا، عندنا اول معادله متبعين. ها انت المعادله الاولى اف دو اكس ايكال 3. يعني شنو كنقصدوا بها؟ عند f de x égale à m sont les abscisses. شنو قال لك؟ les solutions de l'équation f de x égale à m sont les abscisses des points d'intersection de CF avec la droite d'équation y égale à m. يعني الحلول ديال المعادله f de x égale à m en général هما نقط التقاطع ديال سي اف مع داك المستقيم. وباش كنلقى نقط التقاطع كندير الاسقاط العمودي على، دونك كندير لا بروجيكسيون orthogonale sur l'axe des abscisses. Bien sûr, il a besoin de l'équation f de x supérieur à m. Donc, il est supérieur ou bien inférieur. Supérieur à m, supérieur à 3 ou la 4 ou la 1 de la droite. Donc, ce sont les abscisses des points de CF situés au-dessus. يعني نقط يعني الافاصيل الموجبه اللي كاينه فوق مناش، فوق من هذيك لا droite y égale. سي بون. دونك دابا قلنا نمشيو بالاولى. شنو قالوا لي؟ f de x égale à 3. دونك شنو هما لي سوليسيون ديالنا؟ f de x égale à 3 هو رسمنا لا droite y égale 3. دونك هنا البوان دانترسيكسيون الاولى درنا ليها ها هي، دونك عطاتني 0. والبوان الثانيه شنو عطاتنا؟ الانترسيكسيون عطاتني 4. دونك هما دو بوان دانترسيكسيون. دونك باش نحل هاد لينيكواسيون اف دو اكس صغر من 3 شنو قلنا؟ هو المجال اللي غيكون فيه سي اف تحت مناش من هاد لا دغوات. لاحظوا هادشي اللي كاين هنا الفوق وهادشي اللي كاين هنا من التحت، راه هادشي اللي كاين هنايا راه هو اللي au-dessous de la droite y. دونك لاحظوا معايا الانترفال سي من موال انفيني jusqu'à هاد البوان هادي، حيت هاد البوان ايكال اف دو اكس ايكال 3 في هاد البوان. دونك ما غاديش ناخذو اون كونسيديراسيون حيت عندي هنا شنو عندنا ستريكتومون. دونك غتكون من موال انفيني لزيرو. سي بون. دونك حاولوا تراجعوا هذا الفيديو هذا بوحدكم وتعاودوه باش هكا تضبطوا لينا هذا الشيء هذا. حاولوا ديروا ايفور باش ما تبقاوش تولفوا على الواجد. تمشي من هنا صافي ما تبقى تهز لا كتاب لا والو. هذيك لومبليتود غير قال لك زعما تقدر مثلا كقيمه تقريبيه هذه 5 10 موان 1. يعني غتاخذ لومبليتود تقريبا هو شنو هو لومبليتود؟ هو تاخذ هنا عندنا راه نساو لينا واحد الموان 1 هنا ها هي 5 10 موان 1. سي بون. يعني بحال غتاخذ قيمه تقريبيه لومبليتود ديالها هو شحال؟ هو نص نقطه. دونك بحال مثلا هاد النقطه ا جات ما بيناش، لاحظ معايا ما بيناش جات ما بين ناقص واحد. هاد البوان دانترسيكسيون اللي قلنا هاد البوان دانترسيكسيون جات ما بيناش ما بين ناقص واحد وناقص 0.5. دونك هادشي اللي قلنا. وحتى هاد البوان بي جات ما بين 4 وما بين 3 ونص. دونك انت عطيتينا المجال، ها هو قلنا لي جات ما بين 3 ونص و 4. سي بون. عاودوا هادشي هذا باش ما تبقاوش تحولوا على الواجد. دونك حاولوا تعاودوا الفيديو باش هكا تفهموا، حيت راه كاين لونغيسترومون غادي تلقاو وتبقاو تعاودوا الفيديو حتى باش تفهموا وتستوعبوا معنا داكشي اللي درنا، حيت راه كاين الفيديو ماشي مشكل تقدروا تعاودوا. سي بون. دونك عاودوا
دونك دابا غادي نشوفوا هاد ليكزامبل هذا. فوالا هاد ليكزارسيس دابليكاسيون. دونك اما انا لا بروميير كيسيون ها هي عطيتها لكم. دونك هما نتوما نورمالمون نتوما اللي كان خصكم ترسموا لينا اكس او كاري. فوالا اكس او كاري موان 3 اكس موان 4 اي جي اكس ايكال 3 اكس بلس 12. دابا حنا هادشي اللي غادي نتعلموا بهذاك اللوجيسيال اللي قلت لكم. نحاولوا نعطيو دي فونكسيون وهكا نديروا ليتيود ديالنا بحال هكا الحلول ديال المعادله. دونك ها لا كورب عندكم لا بروميير كيسيون. دابا غنشوفوا لا دوزيام كيسيون باش تفهموا معنا مزيان. résoudre graphiquement et algébriquement les équations f de x égale à g de x. يعني خصك تحل لينا هندسيا وجبريا. مزيان شنو خصك تحل لينا؟ فوالا. دونك شنو عطاونا؟ دونك قال لك soit f et g les deux fonctions définies sur R par f de x égale à x au carré. Bien sûr, CF هو هذا اللي هو rouge. و g de x c'est 3x plus 12 bien sûr. دونك هذا اللي هو en rouge دونك هذا هو CF. اللي هو en bleu c'est CG. فوالا. دونك دابا حنا خليونا غير غرافيكمون. الجبريكمون راه باينه غتحل اف دو اكس ايكال جي دو اكس وغادي تلقى لينا لا سوليسيون. دونك دابا غنشوفوا غرافيكمون. دونك هنا شنو هما لي سوليسيون ديال هاد ليكواسيون؟ ديال هاد ليكواسيون اف دو اكس ايكال جي دو اكس. قلنا هما لي بوين دانترسيكسيون، هما نقاط التقاطع ديالها ديال هاد جوج ديال المنحنيات. دونك لي بوين دانترسيكسيون دو سي اف اي سي لي جي. دونك لو بروميير بوين سي بوين ا شنو هي دابسيس شحال موان 2. ولو دوزيام بوين هو البوين بي دابسيس شحال 8. دونك شنو هي لا سوليسيون ديال هذيك ليكواسيون هذه اس. دونك اس شحال كتساوي؟ دونك عندنا جوج ديال الحلول ناقص 2 و8، يعني عندي جوج نقاط ديال التقاطع. دابا غنشوف اللي ما فهمش لي ليكواسيون. دونك قلنا هاد لي ليكواسيون اف دو اكس كبر من جي دو اكس، يعني شنو هو المجال بحال هكا résoudre graphiquement et algébriquement les inéquations ou bien l'inéquation f de x supérieure à g de x, c'est l'intervalle dont CF est au-dessus de l'axe au-dessus de la courbe CG. يعني اللي غيكون فيها سي اف فوق سي لي جي. لاحظوا معايا هذه هي السي اف هي جايه كانت فوق من السي لي جي اللي هاد الخط، ومن بوين ا لبوين بي سي لي اف تحت مناش من السي لي جي. دونك هذه ما غاديش ناخذها في لونسومبل سوليسيون. دونك مناش كاين دابا السي لي اف فوق سي لي جي مناش. ها هو لاحظوا معايا هنا كاين الفوق، ها هو السي لي اف فوق من هاد السي لي جي. وكذلك هنا انت الا طولتوا هذه ها البوين هذه هي لا دغوات، وهنا الا خدينا هاد لا كورب هادي هاي غادي كونفير بليس لانفيني. دونك تبع معايا مزيان. دونك مناش جايين حنا هنايا هاد لاكس هذا كنهضروا على موال لانفيني، وهنا كنقولوا بليس لانفيني. دونك من موال لانفيني حتى البوين ا سي لي اف فوق سي لي جي. دونك هادشي اللي قالوا لي اف كبر من جي، هنا اف كبر من جي في هاد الانترفال اف صغر من جي، وهنا في هاد الانترفال اف كبر من جي. دونك لا سوليسيون ديال هاد ليكواسيون هما لي زانترفال اللي اف تكون كبر من جي. دونك هنا لا تخوازيام كيسيون سهله. دونك هو اس اش كيساوي من موال انفيني جوسكا بوان ا اللي هي موان 2 اونيون بيان سور شنو غتكون 8 بلس لانفيني. دونك هادو هما هادي هي لا سوليسيون ديال هاد ليكواسيون. Donc, quatrième question, trouver les points d'intersection de la courbe CF avec les axes des repères. Donc, مع محورين المعلم. Donc, مع المحور الأفاصيل شنو كاين؟ هي البوان سي نقاط التقاطع مع المحور، والبوان دي، وكاينه هاد البوان او مع لاكس دي زوردوني. Donc, avec l'axe des abscisses. Donc, مع l'axe des abscisses. Donc, f de x شحال كتساوي؟ Donc, les points d'intersection. Donc, CF inter o x. هو لاكس دي زابسيس. شنو غتعطينا؟ شحال كاينه من نقطه التقاطع؟ كاينين جوج، كاينه سي و دي. كاينه البوان سي والبوان دي.
شنو هما لي كوردوني ديال سي؟ دونك هي موان 1 0. وشنو هما لي كوردوني ديال دي؟ هما 4 0. دونك توجور لي بوين دونك لي سوليسيون ديال هذيك ليكواسيون هي موان 1 4. دابا مع اف، دونك سي اف انتر لاكس ديزوردوني، التقاطع ديالو مع لاكس ديزوردوني مع او اي. كاينه ان سول بوين اللي هي شحال؟ هي هاد البوين هادي. مزيان. دونك هي البوين او، هما سموها لنا او. وشنو هما لي كوردوني ديال او؟ سي 0 وهنا تقريبا شحال؟ ناقص 0.75 جو بونس. فوالا هادشي اللي عطاونا. نتمنى انكم تكونوا استفدتوا وفهمتوا بعدا كاينه هادشي كوم سا سباس لي شوز. دونك هنا نتمنى انكم تكونوا فهمتوا هادشي. دونك حاولوا تعاودوا لا فيديو باش تفهموا اكثر، وغادي نصيفط لكم دي كور اللي هما غادي يعني دي زيكزارسيس اللي غادي ديروا وفيهم هادشي هذا بيان سور ديال لي كور. دونك هنا اناليتيك مازال ما درناش، الجبريكمون مازال ما درناهاش. علاش؟ حيت ساهله، اف دو اكس ايكال جي دو اكس غتاخذ هادي ايكال هادي وغادي نلقاو لي سوليسيون الجبريك وبيان اناليتيك. فوالا هي لا ريزوليسيون الجبريك غدير اف دو اكس ايكال جي دو اكس. دونك فوالا هنا لقينا اكس ايكال موان 2. دونك لي دو سوليسيون ريزوليسيون الجبريك ديال اف دو اكس ايكال جي دو اكس. ها هي المعادله بقات لنا هي اكس او كاري موان سي اكس موان 16. درنا دلتا لقينا هما موان 6 موان 2 و 8. دونك كونسيرنون هذيك ليكواسيون الا درتو لها لاناليتيك ديالها شنو غتعطينا؟ فوالا دونك لا ريزوليسيون غرافيك. Voilà, il y a résolution graphique c'est moins l'infini moins 2 union 8 plus l'infini. إلا كانت strictement غيكون هنايا قطعا، إلا كانت E égale غتكون داخلة. Donc voilà, résolution de l'équation algébrique. Donc غنديرو tableau de signes وغنلقاو les mêmes solutions. L'intersection مع l'axe des abscisses قلنا هي f de x égale à 0 algébriquement. وغنلقاو هما moins 1 و 4. ومع l'axe des ordonnées غنحلو f de x égale à voilà f de x f de 0 égale à le point d'intersection معاياش مع donc c'est 0 و f de 0 هي مع l'axe des ordonnées. donc voilà هادشي اللي لقاو مع l'axe des abscisses. ومع l'axe des ordonnées شنو غادي ناخدو؟ قلنا il suffit juste de calculer l'image ديال ديال 0. donc je pense هذيك c'est moins 4. c'est moins 4. خدينا حنا هنا on a trompé في l'échelle. donc voilà هي هنا عندكم moins 5 donc غاديرها moins 4. voilà moins 4. donc هنا باسكو هنا كاينه فوالا هنا لاحظوا معايا هنا شحال عندنا موان 5. هادي سي موان 5 دونك هاد او هي موان 4. دونك حتى لا ما بانتش لينا جيومتريكمون غادي نشوفوها الجبريك. دونك هنا سي موان 4 باسكو اف دو 0 بيان سور عندنا اف دو اكس شحال كتساوي؟ كاين عندنا هنا واحد لو تيرم فيه اكس او كاري. دونك فوالا سي اكس او كاري moins 3x moins 4. Donc, il est vraiment à l'axe des ordonnées, on a f de 0. Donc, f de 0, c'est moins 4. Donc, voilà, le point 1, il y a 0 moins 4. Tout simple. C'est bon?
دونك بالنسبه لهذا لو كور هذا غيكون عندكم في الفيديو في اليوتيوب، دونك حاولوا تفرجوا فيه. حاولوا تكتبوا هادشي هذا وتكتبوا التصحيح. عاد غنصيفط لكم لا سيغي اليوم ان شاء الله، الا صيبتها وجدتها لكم اليوم غادي نصيبها لكم باش نخدموها نهار الثلاث ان شاء الله. دونك نتمنى انكم تكونوا بخير، ومبروك رمضان ومبروك عواشركم، وباش ما تمنيتوا ان شاء الله، وبالنجاح ان شاء الله هذا العام هذا، وتدوز هذه الجائحة هذه بردا وسلامة على الجميع. نتمنى حتى شي واحد ما الله يبارك فيكم. شكرا.